اے ہݨ تساں ݙیکھݨا ہے، اے ڈیزائن اینوں اے بݨا کھڑوتا ہے۔ السلام علیکم میرے پیارے دوست، خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت؟ امید کرݨا دوست سنگتی بھرا سارے ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں۔ تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی شہزادہ 5، میرا نام الطاف حسین۔ میں ہک نواں کاروبار کیتے اور نواں ڈیزائن بݨائے، تہاکوں میں او نواں ڈیزائن ݙکھینداں تے مکمل ݙیکھݨا ڈیزائن سارا، کیوں جو مسلے حساب تے ڈیزائن بݨا، کوئی کتھائیں کیویں، کوئی کیویں، کوئی کیویں، سارا بݨا۔ اڳے میں ہک تہاکوں ڈیزائن ݙکھایا ہئی تے ہݨ تہاکوں میں مزید ہک ولا ڈیزائن بݨایا، تہاکوں او ڈیزائن ݙکھینداں۔ اے والا ڈیزائن ہے پیا، اے جیڑھا اساں بݨایا تے ݙیکھسو اے۔ تے او جیڑھی پار والی پردی ہے، او سادی ہے، اوندا جیڑھا پچھلا ڈیزائن ہے، او ہی تہاکوں میں ݙکھا ݙیندا ہے۔ اے ممٹی ساری مکمل کلیئر تھی ڳئی، اے سادہ پردہ ہئی پیا جیکا۔ تے ݙیکھو، اے ڈیزائن سارا اے ہی ݙیکھݨا ہے۔ تے ٻیا ہی تہاکوں میں ڈیزائن او ݙکھیندا، او ایندے توں علیحدہ ہے تھوڑا جیہا۔ دوست پیارا، کیویں ٹھیک ہے ماحول سارا؟ اساں اے ڈیزائن بݨایا پئے سارا یکا مکمل۔ تے تہاکوں میں ڈیزائن سارا یکا مکمل نہ بݨا کے تہاکوں میں ݙکھیساں انشاءاللہ۔ فی الحال تاں میں شروع کیتی ودا۔ تے مکمل تیار تھی ڳیا تاں بعد انشاءاللہ میں تہاکوں سارا ڈیزائن ݙکھا ݙیساں۔ چنڳی ویڈیو بݨا، صحیح ویڈیو بݨا۔ اچھا، اے پاسا نا انہاں کل پلستر کیتا ہے، ٹھیک ہے نا؟ تے او اوندے اتے نا ترائے پائے وچ ویندے پئے۔ او والے ترائے پائے انہاں اتھاں انہاں کے ودے رہون تے ایں فلور تے نا انہاں ختم کرا ݙتن بالکل وچ۔ اڳے دے وچ ترائے پائے لڳے ہوئے ہن پئے، ہݨ انہاں او ختم کرا ݙتن۔ پلستر ہی ماشاءاللہ تھی ڳئے۔ تے اے بھرا پلستر والا ٹھیکیدار وی ہے پیا، مستری ہے، ماشاءاللہ سوہݨا پلستر کریندے۔ باقی اوندی لیبر گو ہݨ بݨیندے پئن پرلے پاسے دی۔ اے ݙیکھسو، اے سارا یکا مکمل ہے۔ اے ہݨ پنج ٹوال توڑ توڑ ڈیزائن جیڑھا اساں بݨایا نا سارا کر کے۔ او ڈیزائن جیڑھا بݨایا ہے نا، اوں ڈیزائن دے ولا اساکوں ڈیزائنی کاروبار ملا ہے۔ انتے ݙیکھسو۔ میری کیویں محنت تھئی کھڑی، الحمدللہ۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨا ہے، فالو وی کرݨا ہے، چنڳے چنڳے کمنٹ وی کرݨے ہن۔ تے اتنی اساں ہک اہمیت دے ہاسے نہیں، لیکن جتنی ساکوں اللہ دی ذات اہمیت ݙے ݙتی ہے، عزت ݙے ݙتی ہے، الحمدللہ۔ ہتھیں بݨاوݨ والے ہتھیں بݨا کے سارا کجھ۔ اتلا پار والا پاسا ݙیکھسو، او پاسا ݙیکھسو، باقی او پرلے پاسے، او پرلے پاسے ڈیزائن بݨا کھڑوتا ہے، او وی ݙیکھسو پئے۔ تے سارا یکا کجھ ہے انہاں دے گیٹاں دے۔ اے اڳے پہلے دے، صرف اساں آ کے اتلے پرداں والا ڈیزائن بݨائے مکمل۔ انتے ݙیکھسو اے۔ اے ہݨ تساں ݙیکھݨا ہے، اے ڈیزائن اینوں اے بݨا کھڑوتا ہے۔